پیدا کنے، دکاندار گوشت گراں، سی ہمار بلد ہے، دکاندار قرضہ تاریخ تیاں تو۔ اڑے پکنک گڑ قرضہ بلد ہے بیاں۔ شہر دکان والا ہے برے۔ بانگا دکاندار گوشت، دکاندار مسکا بوٹو دیا، رو مڑ کنا دکان والا واگو مجان۔ بابا، ہمے پکنک تو منا شے کش نہ، نوا کنتی۔ زر کنی واچ کو، گاڑی والا گردم شی ہمے زر گلے چکیں۔ اگی سوٹ لگنے، بتر دکاندار کو کے گاڑ بچو۔ اور جا چے بتے مٹھائی لوتے سنی زر آندا۔ نی زر نہ لبتی، نی دکان رو، نی لفا جا۔ اد کلو چاول ککڑ، اد کلو۔ او انگا لفا، اد کلو ککڑا گر، اد کلو چاول گر۔ ڈیں ڈیں ما پکنک، ابا ما پکنک، مگن نے لوگا نے دے۔ میں ترا خوشا منگے مردم۔ منا میں خوش نہیں، مشی لوگا نے دے۔ سر بار بار گوشاں لوگا نے دے۔ اچو مید بیت، یک نے مید نوجوانو ما چیوں گڑ۔ مید بری نوجوانو ما چیوں۔ تاما بگر شو۔ میں بے عزتی بی، نوا من کا کنے۔ دومی ٹوک سے۔ بس شاہ نی بس، پپ جی آگے نی بس، چپ نا، شاہ پپ جی آگے دگائی۔ ابا ہر فضرا غیر جا کھائیں کر دینا۔ پپ جی، آف لوگار سرکنا۔ چور گڑ سگوٹرا تیا جرا جنا۔ آ گڑ من سگوٹرا جرا جنا۔ چولا دمنا ماٹگنی۔ ہمیں تو منا کش نہیں نو۔ میں بے عزتی بی، من کا نوا کنے۔ ابا ہر فضرا کھائیں غیر جا کر دینا۔ کائیں دا ونگا گونی۔